وش نیوز گوستگیں 39 روچاں چہ در قانونی وڑا لائن ءِ آسراتی ءَ چیر زبہر کنگ بوتگ۔ وش نیوز وتی کلیں راج ءَ پہ جنریٹر ءِ وسیلہ ءَ کنڈ کنڈ ءِ ہالاں سر کنگا انت۔ باز وہد ءَ جنریٹر ءِ بند بوگ ءِ سبب ءَ وش نیوز ءِ ٹرانسمیشن اوشت ءِ آماچ بوتگ۔ چہ ایشی سبب ءَ وش نیوز ءَ لکھ کلدار ءِ تاوان بوگا انت، بلے وش نیوز وتی راج ءِ ہاترا اے گرانیں بار ءَ اوپار کنگا انت۔ ہما راج ءَ کہ ہلاس کنگ لوٹی، گڑا آئی ءِ زبان ءِ سرا بندش بجاں۔ اے وڑیں زور ءُ زوراکی وش نیوز 16 سال ساری وتی بندات ءَ چہ اوپار کنگا انت۔ کاش ءِ دریت ءِ دری زبانانی راہشونانی وڑا مئے بلوچ قوم ءِ راہشون ہما کہ سندھ ءُ بلوچستان ءَ جاہمنند انت ءُ وتا بلوچ گوشاں، آ ہم وتی زبان ءِ فکر بوتیں۔ بلے افسوس کہ بلوچ راہشوناں وتی زبان ءِ رکینگ ءُ دیمروی واستا ہچ فکر نیست۔ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ رحیم یار خان ءِ دمگ فیلڈ ایکسرسائز ءِ تر ءُ تاب کتگ۔ اے موہ ءَ فوجی ورناہاں چہ آہانی تربیت ءُ آپریشنل گامگیجانی تعریف ءُ توسیپ کنان ءَ آرمی چیف ءَ گوشتگ، پاک فوج وتی راج ءِ سلامتی، وت واکی ءِ دیمپانی کنگ ءَ دمان ساعت ءَ ساڑی انت۔ مشق ءَ پاک فضائیہ ءِ گراباں ہم بہر زرتگ۔ آؤکیں 24 کلاکاں بلوچستان ءِ زرباری ضلعاں ترندیں گواتانی ہمراہ گرند ءُ گروک ءَ گوں ہور گواری ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا 24 کلاکانی نیام ءَ ملک ءِ ایدگہ صوبہاں ہم ہور گواری ءِ پیشکشی کنگ بوتگ۔ جمعہ ءَ ریکارڈ بوتگیں روچ ءَ ملک ءِ گیشتریں دمگاں موسم سرد بوتگ۔ زانگ بہ بیت کہ ساری ءَ چہ گوادر آفت زدہ قرار دئیگ بوتگ ءُ آودیں مردم گوستگیں ہورانی تباہی ءَ چہ تنیگا در نیتکگ انت۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ ہاسیں کڈنی سرا محکمہ ورد ءُ وراک بلوچستان ءَ رمضان المبارکیں ماہ ءِ واستہ ہاسیں پیکج ءِ منظوری داتگ۔ بلوچستان ءِ مہلوک ءَ اے ہاسیں پیکج ءِ ردا 20 کلو آرت 2398 کلدار ءَ رسیت ءُ کوئٹہ شہر ءِ جتائیں دمگاں آرت ءِ موبائل سیل پوائنٹ ہم جنگ بنت۔ سر وزیر بلوچستان میر سرفراز احمد بگٹی ءَ چہ سوئی سدرن گیس کمپنی ءُ کوئٹہ الیکٹرک سپلائی کمپنی ءِ سروکاں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ سر وزیر بلوچستان ءَ گوشتگ، کوئٹہ ءَ گیس پریشر ءِ کمی ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ سرفراز بگٹی ءَ جی ایم سوئی سدرن ءَ کڈنی داتگ کہ رمضان المبارک ءَ گیس ءُ لائن ءِ بندش ءَ چہ پہریزی کنگ بہ بیت۔ اسپیکر بلوچستان اسمبلی عبدالخالق اچکزئی ءَ گوشتگ، چمن ننداک ءِ لوٹ جائز انت۔ مزن وزیر ءَ گوں ہوار اے جیڑہاں گیش ءُ گیوار کنیں۔ بلوچستان اسمبلی اسپیکر ءَ دھرنا ءَ گشتانک دیان ءَ گوشتگ، چمن ءِ ہزاراں مردمانی روزگار بارڈر ءَ گوں بندوک انت۔ 5 ماہ ءَ چہ مردم وتی حقانی ہاترا زہرشانی درشان کنگ ءَ انت۔ بنجاہی سرکار ءَ رمضان المبارک ءِ نیام ءَ سرکاری کارگسانی وہد ءُ پاس ءِ نوکیں شیڈیول شنگ کتگ۔ اسٹیبلشمنٹ ڈویژن ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں جارانک ءِ ردا ہفتگے 5 روچ کارگس پچ بنت ءُ سہب ءِ 5 ءَ چہ داں 3 بج وہد ٹہینگ بوتگ۔ ہما کارگس کہ ہفتگے 6 روچ پچ باں، آہانی وہد سہب ءِ 9 ءَ چہ روچ ءِ 2 بج داں بیت۔ زانگ بہ بیت کہ پاکستان ءَ رمضان المبارک ءِ نوک 11 مارچ ءَ گندگ ءُ 12 مارچ ءَ اولی روچگ بوگ ءِ گمان انت۔ سر وزیر سندھ مراد علی شاہ ءُ ایشین ڈیولپمنٹ بینک ءِ وفد ءَ ہار ءَ چہ اثرمندیں مردمانی واستہ گیش 2.5 لکھ لوگانی جوڑ کنگ ءِ پروجیکٹ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ ءُ 400 ڈالرانی شرائط ءِ سرا تپاک کتگ۔ درملکی پاکستانی نیمگ ءَ چہ راہ داتگیں ترسیلات زر ءَ فروری ءِ ماہ ءَ سالانہ بنیاد ءِ سرا 18 درسد ءِ گیشی ریکارڈ کنگ بوتگ۔ اسٹیٹ بینک ءِ برجاہیں حساب ءُ داد ءِ ردا گوستگیں سال فروری ءَ ترسیلات زر 1.90 ارب ڈالر بوتگ۔ ملک ملک ءَ گران نہادی ءِ گیشی بوہان اِنت۔ روکیں ہفتگ ءِ نیام ءَ گران نہادی ءِ شرح ءَ 1.11 درسد ءِ گیشی ریکارڈ کنگ بوتگ۔ بنجاہی ادارہ ءِ شماریات ءِ نیمگ ءَ چہ حساب ءُ داد ءِ رپورٹ شنگ کنگ بوتگ۔ آئی ءِ ردا ملک ءَ روکیں ہفتگ ءِ نیام ءَ 14 چیزانی نیاداں گیشی ءُ 23 ءَ کمی ءُ 23 نیاد محکم اَنت۔ نصیر آباد ءِ شہر ڈیرہ مراد جمالی جیڑہانی بنجل جوڑ بوتگ۔ شہر ءِ سیوریج سسٹم سرجم ءَ پرشت ءُ پروش اِنت۔ سیوریج ءِ نالی سرجم ءَ بند اَنت۔ نالیانی بند بوگ ءِ سبب ءَ دگانی سرا لیگاریں ہاک تالان اَنت۔ چہ ایشی سبب ءَ بائی پاس روڈ سرجم ءَ تباہ اِنت۔ دمگ ءِ مہلوک جنجالانی آماچ اِنت۔ سوراب ءَ گوستگیں روچ ءَ ہورانی سبب ءَ سیوریج نظام نہ بوگ ءِ سبب ءَ گدر بازار کور ءِ ندارگ پیش دارگ ءَ اِنت۔ چہ ایشی سبب ءَ لیگاریں ہاپانی بدیں بو ہر گورا تالان اِنت۔ بازیں نادراہیانی ہم ودی بوگ ءِ گمان اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت سیالداریں شہر ءِ صفائی ءَ بے سوب اِنت۔ نوکنڈی ءَ پرائس کنٹرول کمیٹی ءِ فعال نہ بوگ ءِ سبب ءَ گران نہادی گڈی سیمسر ءَ سر اِنت۔ گوستگیں بازیں ماہاں پرائس کنٹرول کمیٹی ءِ دیوان نہ بوگ ءِ سبب ءَ دکاندار وتی دل ءِ تب ءَ نیاد ءَ بندگ ءَ اَنت۔ رمضان المبارک ءِ نزیک بوگ ءَ گوں ہمک وردنی چیز مہلوک ءِ دسترس ءَ ڈن اِنت۔ شہداد کوٹ ءَ میونسپل کمیٹی ءِ بے پرواہی ءُ بے سوبی ءِ سبب ءَ تیوگیں شہر گند ءُ گسڑانی ہاگوٹ جوڑ بوتگ۔ گٹر ءِ ہاپ دگانی سرا تالان اَنت۔ گچین بوتگیں چیئرمین ءُ کونسلر وتی لوگانی دیما صفائی کناں، بلے شہر ءِ صفائی ءَ ہچ وڑیں گامگیج نہ زوراں۔ جعفر آباد ءَ دزی ءُ ڈونگی ءِ ویلانی تہا ہچ وڑیں کمی آیگ ءَ نہ اِنت۔ دزی ءُ ڈونگی ءِ ویل ہمک روچ گیش بوان اَنت۔ ڈیرہ اللہ یار ءِ دمگ ڈی سی چوک ءَ دلبر بٹی ءِ لوگ دزاں ساپ کتگ۔ جعفر آباد ءِ شہری ءُ کوچگی دمگاں ہمک روچ ویل پیش آیگ ءَ اِنت۔ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔